در موج برنامه اطلاعاتی خبر. ساختار در بینای بسیار آشنای شهر دوشنبه. باد شدید در اسفره. سازمان جهانی بهداشت از کاهش کرونا ویروس و اوج وبای دیگر هشدار داد. روسیه پایگاه یگانه معلوماتی طبی مهاجران را ترتیب می‌دهد. سوزاندند و پرتافتند بازداشت حمله‌گران به مهاجر در سن پتربورگ. نوار ساختاری خانه در بینای بسیار آشنا در محله 46 شهر دوشنبه در شبکه‌های اجتماعی نشر گردیده است. با اطلاع شاهدان حادثه تقریبا نصف روزه سنه 9 ایون رخ داد و در پی آن طفل آسیب دیده است، اما رسما این اطلاعات تا حال تصدیق نشده است. وزارت کارهای داخلی تاجیکستان تا حال حادثه ساختار و پیامدهای آن را شرح نداده است. در نواری دیگری که در شبکه‌های اجتماعی نشر شده است، لحظه‌های خاموش کردن ساختار انعکاس یافته است، اما با اطلاع شاهدان آب از زمین تا آشیانه آتش گرفته نمی‌رسید. مقامات آتش نشانی پیوسته با گذراندن چاره‌بینی‌ها شهروندان را به رعایت قاعده‌های بی‌خطری از ساختار دعوت می‌کنند. اسفره را باد شدید فرا گرفته است. شاهدان لرزش دکان‌ها را از هیبت وزش باد در کوچه‌های ولایت سوخت به نوار گرفتند. حتی از نوار صدای شمال سخت به گوش کس می‌رسد. دیده می‌شود که چگونه مردم به زور در هوای باد قدم می‌زنند و این همه در پس منظر هوای گرم. در اسفره حرارت هوا به 36 درجه گرمی می‌رسد. همچنین روزهای نزدیک تاجیکستان را گرمای غیر مقرری فرا خواهد گرفت می‌گویند آب و هواشناسان. آژانسی هواشناسی تاجیکستان قبلا هشدار داده بود که در ولایت سوخت شمال سخت در نظر است. طبق معلومات آب و هواشناسان وزش شمال به 18 متر در یک ثانیه می‌رسد. تدرس ادنام گبریسوس رهبر سازمان جهانی بهداشت میگوید مریضی کرونا ویروس از ماه می سال جاری روی به کاهش نهاده است، اما او جهان را از اوج نوع دیگری کرونا ویروس کووید 26 و کووید 32 هشدار میدهد که بسیار خطرناک است. تدرس میگوید زیر خوف اساساً نفرانی قرار میگیرند که علیه کرونا ویروس واکسن نگرفتند. او ضمن یک برآمد خود از قبل طبیبان اعلان کرد که یگانه راه نجات یافتن این تنها ام گرفتن است و خلاص. با وجود این مبتلا شوی به ویروس کووید 19 همان ادامه دارد. از جمله در آلمان شبانه روز گذشته بیش از 1000 مورد گرفتار شوی جدید به قید گرفته شد. думаи давлатии русия қонун дар мавриди ташкили низоми ягонаи иттилоотӣ қабул намуд ки дар он натиҷаи ташхиси муҳоҷирон гирд оварда мешавад. ба пойгоҳи мазкур ҳамчунин маълумот дар мавриди ташхиси тиббии шаҳрвандони хориҷӣ дохил карда мешавад. масъулияти таҳия ва пур кардани пойгоҳи мазкур ба дӯши роспотребнадзор вогузор шудааст. ҳамин тавр тибқи муқаррароти нав хориҷиён ва шахсони бешаҳрвандӣ ки мехоҳанд иҷозат барои истиқомат, иҷозатномаи кор дар федератсияи русия ё патенти меҳнатиро дарёфт кунанд, бояд ҳатман дар муассисаҳои қаламрави русия аз муоинаи тиббӣ гузаранд. илова бар ин рӯйхати муассисаҳое тасдиқ мешавад ки барои гузаронидани муоинаи тиббӣ вазифадор гардиданд. муҳоҷиронро асосан аз ташхиси истифодаи маводи мухаддир ё моддаҳои психотропӣ, вич ва дигар маризиҳои сироятӣ муоина мекунанд. ду мард ки дар ҳамлаи ваҳшиёна ба муҳоҷир гумонбар дониста мешуданд боздошт шуданд, менависад 78.ру бо такя ба манбаъш дар мақомоти ҳифзи ҳуқуқ. қайд карда мешавад ки ҳамлагарон ҳамкорони дӯкони ӯ шаҳрвандони хориҷӣ аз молдова ва тоҷикистон буданд. нисбати боздоштшудаҳо барои қасдан расонидани зарари вазнин ба саломатии парвандаи ҷиноӣ боз шудааст. ҳар дуи гумонбар дар боздоштгоҳи муваққатӣ қарор доранд. ёдовар мешавем ки дар санкт петербург аввали ҳафта як ҳодисаи мудҳиш рух дод. афроди номаълум ба муҳоҷире аз ҷумҳурии Ӯзбекистон ҳамла карда ӯро бо корт захмӣ карда сипас оташ заданд. марди захмишудаи сӯхта ба шоҳроҳӣ расидааст ва зодаи тоҷикистон ӯро бардошта ба беморхона бурдааст. мард аз сабаби ҷароҳаташ муддати дароз беҳуш будааст. вазъи ӯро вазнин арзёбӣ карда буданд. шунавандагони гиромӣ, дар ҳаминҷо барномаи иттилоотии хабар ба поён мерасад. барои ҳар яки шумо таъсиятиву хонаводиро хоҳонем. хайр. برنامه اطلاعاتی خبر از رویدادهای تاجیکستان، منطقه و جهان آگاه باش.